قسم سائين مان آهيان هڪڙو. بابا. واه واه سائين سرين. او لعنتي ري. هو ٻار پئي ڪا بندوق لڳئي ڇا ٿو او با ڇا ٿو نڪر ٻاهر هيڏي. ڇا ٿيو ڀائو؟ نڪر ٻاهر گاهه سڀ لتاڙي ڇڏي نڪر ٻاهر. اڙي ڇا ڪيو آ؟ ٻاهر ته نڪر ٻڌايانء نه نڪر ٻاهر ڇا ٿو ڪرين اهو؟ ساڳ ٿو پٽيان يار سياري جو جيڪو سو سوکڙي آ. بابا هي ساڳ نه آهي اسان هي تيل لاء پوکيو آ يار تون ٻاهر نڪر. اڙي ته تيل لاء پوکيو اٿئي ته هن مهل ٿورو اسان کائي ڏسون يار. ڇا ڇتو ٿيو يار. اڙي نڀاڳا نڪر ٻاهر نڪر ٻاهر. اڙي ٻاهر نڪر. چريو آ ڇا؟ تون ٻاهر نڪر نه پهريان. اڙي امان چيو ڳوٺ وڃجان ته سوکڙي پٽي اچجان، خير ته اٿئي ڀائو. ٻاهر پوي توکي به تنهنجي امان کي به، نڪر ٻاهر هيڏي. امان جو نالو نه چئو ڀائيجان، ڇا ٿيو اٿئي؟ ٻاهر نڪر، ٻاهر نڪر. ڇتو ڇو ٿيو آن، خير ته اٿئي؟ نڀاڳا ڀيڻ الائي ڪاٿان اسان جي ڳاٽ ۾ لڳا هو، ٻاهر نڪر. هي سڀ لتاڙي ڇڏي، خيال ڪر. خدا جا بندا سياري جو هيڏي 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 مر هيڏي مر ڇو ٿو کڻي هيڏي. اڙي سياري جو سوکڙي ات سياري جا ماڻهو ساڳ ٻڙڪائي کائيندو ري يار ڇا ٿيو اٿئي. هي تيل لاء پوکيو اسان ٻڙڪائي کائيندو نه کائي مرندي بيمار ٿيندي ابا دوا ڪري ڏنو آهي هن کي. اڙي دوا جو خير ڌوئي ڌوئي کائينداسين نه يار. هيڏي مان مال لاء پوکيو آهي سڀ لتاڙي ڇڏي ڏس نه رات مان پاڻي ڀرايو هن ۾. خدا جو قسم ٻجر به ته ٿيل آ ٻني جا پر فرعون ٿي ٿا وڃو يقين ڪريو فرعون ٿي ٿا وڃو فرعون آهيو يار. ڪون ٿا ڏسو. اڙي ته توڙو پٽي وڃي کائو هاڻي يار ڇا ٿيو اٿئي. نه بابا ناهي پٽڻو اسان هن ۾ هوڏي وڃ پرتي وڃ. سياري جو سوکڙي ٿورڙو پٽڻ ڏي. نه بابا وڃ نه اڳتي وڃ اڳتي مر اڳتي مر هو پرتي وڃ هو سامهون اٿئي ايڏانهن وڃ. تون مان کي پٽڻ نه ٿو ڏين، مان رات جو ايندوسانء، سڄو هتي ائين ڀلا هڪ ڪري ڇڏيندو هن کي. ڇا ڪندين؟ اهو ته ڏي ڀلا. ها اچي. هاڻ ٿورڙو رڳو پٽي ڏي ته مان امان چيو هو ته جيڪو تو پٽيو اچجان ساڳ ته سوکڙي يا سياري جو کائينداسين يار. نه مڙندين. بيماري ڀيڻا بيماري. اچي. الله سائين ٻچڙي به زمين جا ڏنا اٿا، ڦرون ٿي ٿا وڃو خدا. ٻڏي وڃي کائجان هاڻي. هي هنن کي کاوان ڇو پيان؟ کائين نه. هي ٻڙڪائي هاڻي هنن جي لاء ديڳڙو سڄو چاڙهيان. پوء ڇا چاڙهيندين؟ ڇا ۾ چاڙهيندا هو؟ هڪڙو ڀري ته پٽي ڏي. ڀري ڇو گڏ هو گاهه کائيندا هو ڇا؟ گڏ هي سوکڙيء گڏ هو. بابا نه بابا بس کوڙ ٿي کوڙ ٿي. قسم سائين مان آهيو هڪڙو. بابا کوڙ ٿي هاڻي. هي توهان جي ماين جو چوپڙ هتي وسري ويو اٿو کنيو وڃجانس. کڻي وڃ تون اسان جي ماين جا. اتي ته غيرت ڪونه ٿو چڙهي ته ماين جا چپل وري مان کڻي وڃان. اسان جي ماين جا چپل نه آهن الائي ڪنهن جا آهن. پوء ٻني تنهنجي آهي منهنجي آهي يا. نڪر هاڻي نڪر وات نه هڻ. ها صحيح آهي تون وڃ يار وڃان ٿو. وات نه هڻ هاڻي. خدا جا بندا ڇتا ٿي پيا هيا. ڇو ڇو ڇا ٿيو وري. هي هڪڙو ڀلو آهي. نه نه بس. ادا ڀاڄي ٺاهي. هڪڙو ڀلا پٽ. ڀاڄي ٺاهي کائينداسين يار. وڌيڪ نه پٽجان هڪڙو. ها هڪڙو ئي پٽيان ٿو يار. ڪهڙا ڪهڙا خدا جي قسم تان ٻنيون ته ورتيون پر ڇتا ٿي پيا خرچ ڪونه ٿا ڏسو. ڇا خرچ ته مان توکي ڏيندس چ ڀلا هڪ ذرڙي جو ڀلا 50 روپيا وٺ. 50 روپيا وٺ هتي ڏس ڀاڻ ڏس گهڻي آ ڀاڻ هن مهل بس هو وري الائي ڪٿان آيو آ هو ڳالهائي تون چاچا ڀلا 10,000 ڏي ڀلا تون وچ ۾ ٿو چوين ته ڀلا اچ ڀلا تون ڏي يار اسان وٺي آئين معنيٰ. اڙي ڪير آ مان ئي ڪونه ٿو سڃاڻان ڀائي جان هي ٻني جو مالڪ چئي ٿو مان آهيان. الائي ڪير آ. هڪڙو پٽيانس بس آخري آ. هاڻي مڪو هڻندومانء. هي مان جو قسم ٿي آخري آ. بس يار قسم وجهي ويو معنيٰ هڪڙو پٽ بس وڌيڪ نه پٽجان بس. باقي هڪڙو پٽيان ته پيء جو قسم ٿي هڪڙو پٽيانس. هڪڙو پٽيان ڏاڏي جو قسم ٿي ها. يار. ٻاهر ٻاهر اٿئي؟ نه ٻاهر ڪونهن. ڀيڻيون؟ نه. ها؟ نه. اڪيلو پيدا ٿيو آهين پيء جو؟ اڪيلو پيدا ٿيو. ها؟ ها ها. مسيت جو قسم ته هڪڙو پٽيائين ٿو. يار بس هاڻي ڀري ته ڪري جڏهن قسم وجهي وجهي. گاڏي ٻاڏي اٿئي گهر ۾؟ نه گاڏي ڪونهي سائيڪل آ. ها؟ سائيڪل. سائيڪل اٿئي؟ ها. شادي ٿيل اٿئي؟ نه شادي ناهي ٿيل اڃا. الا ڪدو شادي ٿي ويندي هڪڙو پٽيان. اي بس هڪڙو. بس هاڻي بس هاڻي قسم نه وجھ ڀري ڪري ڇڏي. صحيح آ؟ ها بس صحيح هاڻي. الله خوش ڪندو الله ڪندو پاڻ ئي جيڪو ساڳ سرين وڌي ويندي صحيح آ؟ وڌي ويندو ها هل هل. مهرباني ڀائو مهرباني. ٺيڪ آ. ڇتا ٿي پيا ولا جو قسم. بيماري الائي ڪاٿان آيا هو. هي تان جي مائين جي چوپڙ هڪڙو پٽيو ڏاڏي جو قسم. ڏاڏو آهي ئي ڪونه.